السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ اڄ موسم دا حال ݙیوں تاں پورا دھوکی بارش تھئی کھڑی ہے۔ میکوں موسمیات جیویں ݙسیا اوندے مطابق اسلام آباد دے وچ وقفے وقفے نال بارش دا سلسلہ جاری ہے اور پہاڑیں تے برف باری وی تھیندی پئی ہے۔ مری اچ ہی رتوکی برف باری ہے وقفے وقفے دے نال۔ تے باقی اپڈیٹ ݙیواں تہاکوں قومی ادارہ صحت دی پارک روڈ دے انڈر پاس دی۔ اوں حوالے نال کلہوکا ہک نواں روٹ پلان جاری کیتے اسلام آباد ٹریفک پولیس نے، جیندے مطابق پارک روڈ انڈر پاس دے حوالے نال انہاں نے ہک نواں روٹ پلان ݙے ݙتے۔ اوں روٹ پلان دے مطابق اے جیڑھے روڈ تے اساں ہݨ ویندے پئے، قومی ادارہ صحت the road ہے، ایں روڈ کوں بند کر ݙتا ڳیا ہا تے نال ہک متبادل رستہ بݨا ݙتا ڳیا ہا، جیڑھا قومی ادارہ صحت توں تھیندا ہویا پارک روڈ توں، ول پارک روڈ توں تساں سدھا ترامڑی والے پاسے وی ونڄ سڳدے ہو تے ول اسلام آباد والے پاسے وی۔ جیڑھی ٹریفک اسلام آباد توں آسی ترامڑی یا کوٹلی ستیاں ویسی، او قومی ادارہ صحت دے وچوں تھیندی ہوئی ول موہڑہ نور، موہڑہ نور توں ول پارک روڈ، پارک روڈ توں ول ترامڑی۔ ایویں جیڑھی ترامڑی چوں ٹریفک آوݨی ہے، اوندا جیڑھا انہاں نے متبادل پلان بݨائے، او پارک روڈ دے اُتے ہی ہے۔ او قومی ادارہ صحت توں پہلے جیڑھے ویلے این اے آر سی آندے نا، این اے آر سی دے نال نال انہاں نے ہک نواں، جیویں اتھاں تہاکوں نظر آندا پیا ہوسی کھٻے پاسے، ہک ٹی آر لا کے تے چادر لا ݙتی ڳئی ہے۔ ایویں ہی پارک روڈ تے وی چادر لڳ چکی ہے تے او ونڄݨ والی جیڑھی ٹریفک ہوسی، مطلب ترامڑی چوک توں آوݨ والی تے ول اڳوں تے ونڄݨ والی ٹریفک ایں سفر کریسی۔ اے ہݨ متبادل رستہ ہے۔ اڄ تاں اساں ویندے پئے ہیں، لیکن کل پرسوں جیڑھے ویلے او رستہ بند تھی ونڄݨے، ول اے جیڑھی ہے، اے متبادل پلان ہے، ول اساں ایݙو میرے خیال ہے ونڄ نہ سڳسوں۔ ول ساکوں ونڄݨ واسطے او این اے آر سی والا روڈ اختیار کرݨا پوسی تے واپسی آوݨ والے ساکوں اے رستہ پکڑسی، ایں رستے نال اساں آ سڳسوں۔ اے ہیوے جناب، اے روٹ پلان۔ اڄ بارش ہے، چکڑ ہے تے ٹریفک چونکہ حالی انہاں نے چالو نہیں کیتی، ایں ڳالھوں اے ساری چکڑ تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے ساری گپ مچی پئی ہے۔ اوہا گپ ہے جیڑھی ساݙے اپݨے علاقے دے وچ بارش آوے تے روڈ تے گپ مچ کھڑدی ہے، اوہا گپ اتھائیں مچ چکی ہے۔ اے تلے کار دے ٹائراں دے اُتے، حالانکہ اتھاں انہاں نے تلے بجری وی سٹی ہوئی ہے، سب بیس وی پاتی ہوئی ہے، کیونکہ بارش تھئی ہے، بارش دی وجہ تے گپݨ ہے تے او گپ جیڑھی ہے باقاعدہ مچ چکی ہے۔ اے ہے جناب نواں متبادل روٹ، تے اے جیڑھا رستہ ہے، اے آکھݨ دعویٰ سی ڈی اے دا کہ 45